اللهم صل على محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا حتى تسكنه أرضاك طوعا وتمتعه فيها طويلا. اللهم يا مدبر الأمور يا باعث من في القبور يا مجري البحور ويا ملين الحديد لداود عليه السلام والے والے محمد والے محمد واسطہ ہی مجلس منظور فرمایا. پیر مخدوم سید سردار حسین شاہ دی محنت خرچ قبول فرما، انہاں دے بزرگاں دے درجات بلند فرما، پیر اور اپنی فیملی نال خاندان نال ہمیشہ آباد فرما، تمام مومنین دا ٹولایا قبول فرما، جنا جنا مومنا نے میں غریب سید دے ذمے دعائی لائیں میرا مولا تو بہتر جاننے سارے دا دعاواں قبول فرما. اللہم صلی علی محمد. مجلس دی قبولیت واسطے صلوات پڑھو. صلوات پڑھنا عظیم عبادت ہے، اونچی آواز نال صلوات پڑھو رسول دی ذات تے. نعرہ تکبیر، اللہ دا نام چایا کرو، اللہ دے بندے، اللہ علی دا خالق ہے، اللہ او ہے جے علی کو علی بنائے. ہائے بسم اللہ، پتہ لگیا اللہ دی مخلوق کٹی تھئی پی، علی دے نوکر آئے بٹھن. سبحان اللہ. آؤ قبلہ، سیدہ دی نعمت صلوات پڑھو اونچی آواز. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ولی نعرہ حیدری، یا علی صلوات بلند آواز. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله سردار حسین شاہ دے انہاں بیٹا اور ٹائم بڑے نے پن زاکرانی کسرت انہاں دی مجبوری ہے، زاکرانی مجبوری ہے. تساں سنو جیویں جڑا پڑھدا سی منبر تے آ سی. بسم اللہ، ایک صلوات پڑھو بلند آواز نال سارا مجمع. آئے ملک ایران دا شہزادا، میرے گرم نہ کر جذبات. جیو جیو مہربانی خان صاحب، او مہربانی جی جی حیدری. کیڑے ویلے دی رباعی پڑھیے، کیا بات ہے، پیر مخدوم صفدر حسین شاہ موجود ہیں. دعا منگو مولا ولی زندگی کرے، رزق مالک برکت ہوئے، دشمن نوار خطا ہوئے. پاکستان دا ہن اس ویلے پہلے نمبر دا جلسہ ہے، ایک نمبر دا جلسہ ہے. خوش ہوئے کرو، دعا منگی کرو. یہ جی آزادار وستے رہے بھائیاں، کیڑے ویلے درو بھائی سردار صاحب قادمی صاحب نادر بادشاہ ایرانی
اپنے زمانے دا بڑا جابر بادشاہ دیکھو ملو دیکھو ملو جوان ٹردا ٹردا جناب ہور دی قبر تے آ کھڑے جیو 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 قبر تے نے دار رکھے اس آدے ہو را یزید فوج دا جرنیل ہاوے ڈاویں والے ڈیکے بنیائی کے ہوئی آئی یزید کو چھوڑ کے حسین کول کیوں آئے جاگو جاگو جے آئی آئی ہے تر رسول دے بچڑے دتا کیا زندگی بڑی مہربانی سائیں جیندے رہو خوش رہو اچھے اچھے ذاکر میرے بعد پورے ملک دے ذاکر سیدہ کیا جیتے ہی ہن ہور دی قبر ہلاوا کھا گئی ہور فرمے لائے آئے ملک ایران دا شہزادہ میرے گرم نکار جذبات میرے دشمنا تے تا حشر تائیں تھی سی لعنت دی برسات قبر بنی ہر کوئی پڑھسی سلوا جیو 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 مل کے حیدری جی نوکر ہو را دائت کو خبر نہیں اے نادرہ ہن دل وچ لکھ وڈایا جائے سین دی عصمت پاک دیا دیوے پاک قرآن گوایا اور رادا اے میں کو بچڑا سدیا اے بی بی زہرا دے کیا ہے تکو کیا ہے حیاتی ہوئی میں بڑا پڑتا اتے ویر بطول دیا جایا او جندے موندو غازی نائی دے دا جیندے منہ دو غازی وہ نہیں دیتا میری لاش اتے ٹر آیا جیندے منہ دو چنگے پیو دا پترے بہت بڑا دا کرے نوکرا جیندے منہ دو غازی باقر حسین کاظمی صاحب سارا مجمع پیر صدر حسین شاہ جیندے منہ دو غازی نہیں دیکھدا میری لاش اتے ٹر آیا جیڑی دی آئی نہ مارو میرے چھڑا والا لگوئے حیاتی ہوئی میری کٹ
ਕਿਥੋਂ ਜੁੜੇ ਹੋਏ ਲੋਕਾਂ ਨਾਲ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਏ ਬੀਬੀ ਆਦੀ ਆਈ ਸ਼ਰਮ ਕਰਵਾ ਮੈਂ ਵੱਡੀ ਪਰਦਾਦਾ ਬੀਬੀ ਆਦੀ ਆਈ ਰਾਹ ਮੈਂ ਸੈਯਦ ਦਾਦੀਆਂ ਜਿਹੜੇ ਰੋਵਣਾ ਵੀ ਮੈਨੂੰ ਲਿਖਾਏ ਮੈਂ ਕਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਈ ਮੋਮਿਨ ਕੋ ਨਹੀਂ ਛਿੜਕਾਇਆ ਕਬੂਲ ਕਰੇ ਤੁਹਾਡਾ ਅਬੀ ਵਿਆਹ ਦੀ ਆਈ ਚਾਦਰਾ ਦਿਓ ਬੱਤੀਆਂ ਬੁਝਾਓ ਮੈਂ ਤਨਾ ਨੇ ਦੇ ਰੋਲੇ ਦੇਵੀ ਦੀ ਕੁਕੜਾਈ ਨਹੀਂ ਗਈ ਮੈਨੂੰ ਸੁਜਾਣੋ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਦੀ ਦੀਦੀ ਇਹ ਨਿੱਕੇ ਬੱਚੇ ਰੋਂਦੇ ਪੈਂ ਬੱਚੜੇ ਮਰਨੀ ਤੂੰ ਪਾਬੰਦੀਆਂ ਲੈ ਲੈ ਮੌਲਾ ਪੁੱਤਰੇ ਵੀ ਮੌਲਾ ਚੋਲੀ ਵਸਾਵੀ ਬੀਬੀਆਂ ਦੀ ਆਈ ਹਯਾ ਕਰਵਾ ਮੈਂ ਕੱਲੀ ਨਹੀਂ ਮੇਰੀਆਂ ਭਰਜਾਈਆਂ ਨਾਲ ਬੀਬੀਆਂ ਦੀ ਆਈ ਵਤਨ ਦੂਰੇ ਤੇਰੀ ਭੇਡ ਮਜਬੂਰ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਈ ਮੋਮਨਾ ਵਸਤੇ ਰਹੋ ਸਿਵਾਏ ਗਮੇ ਹੁਸੈਨ ਦੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਗਮਾਂ ਤੋਂ ਦੁੱਖਾਂ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਰਹੋ ਪੀਰ ਸਫਦਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਸਾਰੇ ਜ਼ਾਕਿਰ ਆਜ਼ਾਦ ਆਲਾਬਾਦ ਰਹੋ ਖੁਸ਼ ਰਹੋ ਇੱਕ ਡਿੱਡ ਕਸੀਦਾ ਮੈਂ ਆਪਣੇ ਟਾਈਮ ਤੋਂ ਥੋੜ੍ਹਾ ਪਰਸਾ ਇਹੋ ਜਿਹੇ ਹਸਤਿਆਂ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਹਨ ਮੌਲਾ ਵਾਹ ਹਯਾਤੀ ਹੋਏ ਜਿੰਦ ਹਾਏ ਕਾਦਮੀ ਸਾਹਿਬਾ ਦੇ ਇਹ ਗੱਲ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਮੋਮਿਨਾਂ ਦਾ ਵਿੱਚ ਬੈਠਾ ਅਤੇ ਜਿਹਨੇ ਮੂੰਹ ਤੋਂ ਗਾਜ਼ੀ ਨਹੀਂ ਦੇਦਾ ਅੱਲਾ ਜਾਣੇ ਮੇਰਾ ਦੇ ਕਾਤਲ ਤੂੰ ਚਾਦਰ ਕਿਵੇਂ ਬਣੀ ਕਰ ਕਤਲ ਕੁਰਾਨ ਪੁਕਾਰਿਆ ਦੇ ਕੀਤੀ ਬਨ ਵਿੱਚ ਆਨ ਮਨਾ ਦੀ ਮੁਸਲਮਾਨ ਵਧਿਆ ਦਿਨ ਹੁਣ ਕੋਈ ਨਹੀਂ ਰਿਹਾ ਹੁਣ ਕੋਈ ਨਹੀਂ ਰਿਹਾ ਅਲੀ ਦੀ ਦੀਦਾ ਲੁੱਟੋ ਚਾਦਰ ਆਉਣ ਦੀ ਸਦਕੇ ਮੁਕਾਨੀ ਸਦਕੇ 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 ਕਸੀਦਾ ਉਹਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਵੈਣ ਜ਼ਰੂਰਤ ਹੋਈ ਤਾਂ ਨਹੀਂ ਤਾਂ ਅੱਛੇ ਅੱਛੇ ਜ਼ਾਕਿਰ ਬੈਠੇ ਨੇ ਸਾਹਿਬ ਖਾਨ ਜ਼ਾਕਿਰ ਬੈਠੇ ਸਲਵਾਰ ਸਾਰੇ ਪੜ੍ਹੋ ਨਬੀ ਦੀ ਦਾਤ ਉੱਚੀ ਬਹੁਤ ਪੁਰਾਣਾ ਕਸੀਦਾ ਕਵਾਲੀ ਦੇ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ
بہت بڑا مجمع ہے جویں مجمع ہے وہ صلوات پڑھو رسول اللہ ہاں دوستو ای پاسو تے ساری جگہ پئی ہے اے کنا تک فل ہو گیا ہن ای پاسو تشریف گننا ماشاءاللہ بہت بڑا پنڈال ہے تے ہن گھنٹے جو پورا ہو گئے سی صلوات دعا منگو اسد شاہ دی مولا جھولی آباد فرمائے مولا ایک حیات اللہ پتر عطا فرمائے ای پاسے والے دوستو مل کے صلوات پڑھو حسین دی ذات تے سارا حیدری یا علی واہ محرم انشاءاللہ میں مظفر گڑھ 8:30 ٹی بی حسین آباد روزانہ پہلی تو آخر تک رات تک 8:30 سلوات میں آج ہی پڑھو میں قصیدہ سنا لے آؤ اچھے اچھے چہرے اچھے اچھے سنوئیے آزادار تشریف رکھ دے وے سلوات پڑھی کرو عبادت محمد دی ذات تے درود پڑھو مل کے سارا بجا اللہم خیبر بلایا سویرے سویرے حبیب خدا نے علی لاہور مہربان خیبر بلایا سویرے سویرے حبیب خدا نے علی لاہور کو خیبر بلایا بلایا شیر مکمل کلام فضل احسان او حبیب خدا نے علی لا فتا کو خیبر بلایا خیبر دا میدان 39 دہاڑے اوکھے گزرے آواز قدرت آئیے میرا حبیب گھبرا نہیں سوچے دا کیوں کھڑے میرے شیر کو سنوا نبی سدے شیعاں دے پیر لبیک آکھے شاہ جی 39 دہاڑے دی نبی دی تھکان ختم ہو گئی حیاتیو شیعاں دا پیر خیبر چائے نبیاں دے سلطان نے بھیرا دا استقبال کی جیو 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 نبیاں دے لہیا سائی کاٹ دور دا پد کر کے آئے لہیا شیعاں دا پیر دین تجھ کا ہوئے گھوڑیاں دے اتھلا کیا دے دعا کر پہلے خیبر فتح کی دیا مامی علیہ جیو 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 راضی کھو نبی بار بار آکھے لہیا ہن تہاڈے پیر لہن دا ارادہ کیتے یا نبیاں دا سلطان دیکھ کے آدا ہے ٹھہر جا
ازل کا پیام آ گیا ہے، اے رکابیں پکڑ کر اتارے محمد، یہ دیکھے زمانہ امام آ گیا ہے، نبی نے علی کو گلے جب لگایا بڑا لطف آیا، قصیدے دی ڈھیر فرمائش سنوے نا جناب۔ ہائے میں علی دا نا چایا اے جتے رب دا پاک سلام ماندا اے، میں علی دا نا چایا اے جتے رب دا پاک سلام ماندا اے، میں علی دا نا چایا اے اوت بندے مفت والے ہی ہوندے سلام ماندا اے، میں سب دا رشتہ علی دا نا چایا اے ہر بندے دا کے نال ہی ہوندے جیو زندگی قرآن سارا علی دی سناوے، مولا نہ منے چلی کیا کرے، ولی دی قبر تے تلا میں فتوے کفر دے تے نہ فیض پاویں ولی کیا کرے، دنیا بھی چمن میں کھٹورے دا پودا پھولے وے بدبو کلی کیا کرے، او دشمن علی دا گلا تے ڈی مارتے حرامی کہویو علی کیا کرے، مائے حیاتی ہوئی علی دا نا چایا جتے رب دا پاک سلام آدھائے، میں علی دا نا چایا جتے رب دا پاک سلام آدھائے، انصاف نہ مانگ کہیں عادل تو اتھا عادل نہ مانیو کہنی، انصاف کجائی ملک دے وچ تھا پانی لبدا سیو کہنی، وہ ڈال دیتا پادشی مل کے